اهلا وسهلا اهلا وسهلا عبد القادر جيجي جورا فنانك شمالي احمد الشمالي ايام انت حرنت سجن عسان قصب وقني اسوا وري مس فنانك سرو فلاش ميديا ادي ادبر او فرح سنه جيجي له اديكو سفر دير يجي يمد او يصب بوقدي ويلكم كلي فنانك شمالي احمد الشمالي دك وحسلين حقوقك ودنبي والله شمالي وحقوق دنبي ودنكيسي مركو سو وريغي waxay tiri in Soomaalidu shimbir buufta irsaaqada dhulka wax badan waa soo wareegnay meelo badan adduunka waa tagnay laakiin hadda waxaan ku faraxsanahay inaan waddankayga joogo meelad ku leeyahay xilliga heestaadi Canada aad ku soo jabtay kadib baad dalkii saldhigaa si fiican si fiican si fiican heesaas bal erayda hadda wax naga xusuusid hadii aan oran lahaa maxkamadan aadaya ragusho ayamale asunkayku addimaan haweenkaaga amarweyn البابك مركان تمي إلمي إبسو أردين وما يدين ماذا إيري إن لها آن هوري أردي أيا قالي أفضحي وحان إيري إيشيري نوا محي أي يكاني وحي تيري هوي أضو إن أنكوا بوي فرين هايجينا إيري الدلاف إلاو يا نوردين كيستا طريق قابك أبعي ضدك بالوحير ويفتيم كيستا نورتا ضدك بضنا وحي لين شمالي وأذيك أبود عدي أنا كيلا دبتجين أول waxaa daliil ku ah kalada markaan tagay kulyeeriga aan ka degay kordheera waxaan ka arkay gabar ku sanow madow indhaha soo furatay shimaali kanada ma tagin markaa waxay ku dhacday nin Soomaaliyeed oo walaalkayga ah anagoo Saudiiga jooga Saudiiga ku noolaa wuu noo yimid ninkan aan qisadii uu noogu sheekeyay anagoo dhan u naga oysiyay xataa maanta ninkii sidaas ahaa wuxuu aruurinayaa komboyinka nin waalan ayuu noqday meelaha oo cuntada lagu shubo zibaalada afcalabi waxa lagu dhaa meelaha oo hunguriga lagu shubo gumaama gumaamadu cuntada ka cunaa komboygu ka arursadaa markii ay tiri weeyaan albaabka markaan tumay ilmihii igu soo ordeen umaydiin meeda iri indhaha aan horay u dhigay ayaa gaali afbaxay meesha waxaa fadhiyay nin jamaikana 20 jir ah kaas boyfriend uu ahaa markaa ninkii markii uu yiri waa maxay eyga kani waxay tiri hooyo odow inanka waa boyfriend haa eygana irida laaf waa saaxiibkay calaamad markii saas la dhahay ayaa meel ugu dambeysay ninkaas uu iswaalay ninkii uu ku bilaabay ku dhajiyay saddex nambar loo taabtay waa la soo tarxiiday sidii uu ku waashay ilmihiisna ku seegay naagtiisna ku seegay marka aniga waxaan oran lahaa anaa eeday oo ka ooyay anaa ciil aqal la seexday anaa ubadkay rajoobay ninkii ashahaadanayo dadka gaaladaha aadin warkayga qaata gaal ilaahay wuxuu noogu digay 1400 sano ka hor walan tardaa canka alyahuud wala annasaara xataa tattabica millatahum aayad qur'aan waay ana ma dhihin sabca samaawada laga soo dhacay marka gaal inuu xasaan kuu sameeya marna adigaa sugin adiga ma ku rabo awlaadaas raba ogaada in daawad yaal hadda shimaali axmed shimaali waa harqaale magaalada muqdisho ka shaqeysta gaar ahaan xaafadda xamarweyne goobta loo yaqaan Firooma oo aad dadku u yaqaanaan shimaali qurbo wuxuu ka dalbiday inuu dalkiisa joogo ninka qisada heestan ayaa ku dhacday hadda ay kubooyinka aruurinayo inuu waasaad noo sheegto hadda dalka ma ku sugan yahay maya yaman uu joogaa yaman uu joogaa yaman uu koonbooyinku ka aruuriyaa marka ilaahay asigana ha ka qaado naag horta balaayo loo baahan yahay daakhiliya haddii laga qabsado adigu waxaad diyaar u noqotaa inaad koonba aruurisid marka balaayo aan laga maarmin waaye ilaahay hanoo sakhiro abwaanka heystaan leh waa keen abwaan hal abwaan ma laha aniga kula hadlay waxaan ka leeyahay shan qof aan ku sameynay waxa ugu ba'an ninka taariikh ku dhacay shaqo ma kula anaga u sameynay sheekadu noogu sheekay anaga u tarjunnay fahamti heesta waxaa erayada badanaa iska leh gabar soomaaliyeed oo u dhalatay Puntland magacaygana aakhiri adduun haddaad sheegtaan shimaaliyo isma naqaanay tiri mana kuu sheegaayo magaceeda gabadhaasa heeska erayada ugu badan iska leh ka heestan leh waa ka cudur daartay inuu soo bandhigo ama la sheego fanaanka ayuu ku codsaday waana gabar siduu inoo sheegay oo Puntland u dhalatay heeska la jirto ma lahaayo ma la saxay xisaabta xidigii hulaamiyo heestaasi waxaa sameeyay Alla yarxam Maxamuud Cabdullaahi Ciise Sango naxariista jana Allah siiyo asaga iyo inta ka horeysay inta ka dambeysay iyo annagaba Ilaahay naxariista jana hana siiyo waa la saxay xisaabtii
حدقي هول آملي هلكي وادشادي قبصو حرقي إبهي حرني مضاها فضوذين حلقو وكلا قور حلقو وكلا قور لقذب حمان لقذب حقيق حبديو نبتي هري حالي دليك السوقات حالي دليك السوقات حالي دليك السوقات وحن أدو فرح صناعي هستان جبلان وأي كتاعي عان شركة عرطة وان قاضي هرتهت أصل كذا وحن كسوة قاضي شركة عرطة لكن مناسبة حق عن قاضي أحمد مدوي أنا قاضي أي مدحوين أنا واقف سيساء هيساء هذا أخي لدك سيئك وحسو استابل شمال ملماي ساشدها سيبال لوقوبات لنك حرقانك إشغذي سؤبتها لي هيساء محددك هيساء وكو قضاء دين كلها إلا بري ووذينا كي أذيك إلا إلا كو قضاء ما يكون في عمدك مدن لحسو سيئك وحتى هاي بللتيو عد عيد صبحيسو بلكتيه لعو بلانتا ذويان تنشعين كبرتي بذحذيو وحانهاي مذكتي سباهدو إلا نوي سبويان عدي مذي بكوتي هبربورينين وعدكو هكا بغاندان كيغو بوريغا لا عرسيدي هبايليهن هبايليهن كالقعالكي انت كانت دوينا عدي ولا ماستر وحاربا داول يال انا ندب اذين حسوسي شمال احمي شمال عرس شمال وكما قلمو فانكا صوغلي هذا الدور نوع فنك سوماليد أو ديبسون أولينتي هذا أت فنك لوح ميو هذا جرانك الثان لأن يري يرينا يشوف بحال شمال أحمي شمالي سؤالك هو من يربى هو أنا كذي وما فنك صوب شيء حلو جالس أنا جا هرت فنك ومرك مرك الصوت على دان كوش شيء وح وح وحال جيا وأنا أردت ها بركة قاب كي يوقف على الصوت على مثلا أنا جا وحان هسي هستي يقول ريستي كون سجال بقول تدوات السجال هذه الشكل هذا شكلها في أبا يهودا مش كسيري، بانتي. توت سير كي وحن قاضي هسك يجوه رجيه، فاضم هو يشعيل كني وافيد بحيو كفي ذي فيرها. وأنا جو فراش يو فرحدا وذاكنا فيصل يحم برتوت فرح ده ديسا. وحيس مي عبد الله نور الدين قيصر الله يرحم. لحن كنا وحيس مي شيران شداد مراد الله يرحم. أنا جنا ونولا هاي إلهي إن حريستو. مركز كسبحوها وأنا جو فراش يو فرحدا وذاكنا فيصل إيه حمبرتود فرح ده هيسا هذه قلنا ماستر هسك يوتيوب كوي يلا هذه أنا وحن رواد دوينا هنا وحاسوسي هذه قاعدة ماستر عارنا دتك إنسا فنك كده يشوكو بيل إنسا إنتي شو إنك سدان كله يشوكو مشغول سيدا شمالي أحم الشمالي أو كله وقت جا قبل كم دينا تشقق جلست وقت هنا عدتك من دالي سيد أو هذا الفنك أجي هي بدأ أسوب اللي أنا هيسا هاي ماستر دم بس عاد قاده حتى هسك قدام بيع قاضي والله هسك قدام بيع قاضي وحواي ولي مدوبين لكن أريه ماي ماي وهسك سومالي وحيك كون تام ماي محتري مركب ما هذه ما دام عن فنان سومالي هذا هاي لغة كشتوا إلا جهلا أرضا فنان كتاس حق لو يقول ليه ما إنه ويسكره محتري ويسكره الحمر ويسكره سومالي راسه كون تاي مركب هسك محواي اسمي ماي ايش قريب ان شاء الله دي لا يلقى لنا هو ايمان يا وحوليها هيدا بديا هيتي برفلسي اني بنت كشني بيز ولا قتي بورس ودتي باركه ان جدي ببي بلسي بلتي بيري بير شوك بتي بغلها شنتي تام باديوتي بتي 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 تام باديوتي ان شاء الله هسه صعتوين وعجيبة قصه الاه وحان إيسامي لك يا سامي ماي إيسامي جري محمد أبو كربانا عشود جبنا السعودية العربية ما أنتنا عن وضع جبنا مقالة مقدشو وكو سلامي محمد أبو كربانا فلان كاقي أيوك السلامي يا شمالي أحمد شمالي أما دخ دخ شمالي أحمد شمالي يعني كيف دي بكوسو يا رعبي حيست كندا حيساق أدو يريد بنت عيب نعم تاريخ هذا تأغن بحا مراتا كاردو كوسو قاتل حيولي ربها وكل هذا دمرك كوع وكذا كشت حقوق أساسية وجيلت ودمرك سينة سينجر هستن منك عقد كده محاك هاي ما في الباب كهاي ما نروح بس يبغوا حبونا إنه قتل حتى بدل أنك كسيني أيام دابشين لورجر العكدة سوقاتي هذا ما يدي أبين لك مش شايفه قف أولي إفك أنا أرد أيام دابشين يسوى عمي
كل لابد سدح من كل كار إلا إلى باطن أو كان أمي رئيس ودري قنتم دولار تاسوا هاي كانت يعني كالجعيل كيو هست عن قاضي هسا وحي كريم جعيل يو وعي جرين هسا جعيل يو إيه وحين إيه بدك وح ذاتك إيه وحلو الشيء جواي مو قاضي الشمال أحمد الشمال هذا كقرب أمسي هسا اسمك قاضي كندا لا صوت قاضي ما هي كندا ما تجينا كل ويا يعني مين جيب ما تجينا أنا يرب مب إلهي كبر ينبو أنا إلهي عن كبر حرمين الشريفين لوات إله سنة وحن جو السعودية العربية مكة إيه جدا ولحين جمعة كستو حن كنت كنا يا مكة الحمد لله نصيب كاس إله السيء أنا لأن كل هذا وحن أي حافظ القرآن فهمت من فضل ربي وجدك عن أبارك عيني يوم القيامة يوم كجرا إله ما هدي سوى أسماء الله الحسنى أنك حفظنا ما رسولك عمري إن الله 99 أسماء إله حوله استجاشن استقال مجا من أحساها لك حفيدة دخل الجنة وارتكوصة الكجراء إن شاء الله رجيز إلهي لكما قرصده لا تغمط من رحمة الله أنا وحان حفيدين رباتين جرأة مقاعدين أو إلهي مكاحوين صوماليه وحان كوانين إياه شيخ شمالي فنان شمالي كديدة يعني قرآن كينا نبرتا يعني مرنا ساعة بالساعة الدين كدية الدين تاني هل جماعة دين تاني وحان ما يكونتم خير أمة أخرجة للناس ذاتك هو خير بلن أو إلهي أبوري أيان كم من معي حدي أتسو قاية دوتيني وزيتوني وطور السينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن التقويم ورشد إلهي وحكسه بحا وحأوف عن إنسانك ملك كواسة إلهي نقره والإلهي أعوم أذنه إلهي أعوم نقلنه الله دان الله نقره أبو كستو لورد من الله لورد ما يستره ودنك السلامة ملك استوى ودن مسلم وبرايك التاجن إلهي وحانه بريايا سلامي وكو بدلو جاجل إنه غير إلهي كو بدلو مدام الشمالي تعكي عن جعلين وطاي مدام الشمالي أحمد الشمالي فنان كينا وقبقبي الشيخ اسكو بدلي وحرنا برامش كينا تدكنا عزوزين هنا ننك الدين تلعين الله بطاق عادة كنتبوا الشمالي فنكن إنه اسكسوا قبقبي ما شاء الله أضل أجر هذا فيني قفك فنانك وحالة الربا نعكس إنه هذا يعني فنانا هاي وفسهلا قالي معه فنانك وإن الدين تيسني يقالنا أمة دي سنة وحوشيها أنا يعني نوع أسعيان هاي نوع فسهات كتنو جري مركا الحمد لله لاس كمان يارو وحان كنقص وقتي ما يعفير فنانين توي بدين قارا إيقا ملعوين قارا إيقا ملعوين يعني كل اللي بأمان مقاضان اللي أمانك حتى فنانك مركو قاضايا وإن هذا قرؤوا كيرا هذا مثلا أولو نبيه أنسلاما أولو نبيه أنسلاما قاسم أبيه سانسلاما محاك في عن بالله عليك كما لغوت كما عبي لغوت مي يعني هاس كفتقاد كل واحد قارا يا مرا مركا وحاول رضا الدنيا آخر الاسكوضو الدنيا آخر الأسكولة معناها معها يعني يرسق لها آنية وحوي حد وحلمي last warning of God دقنيتي قدم بيسي إلهي علمة كثوصة بحضة last warning of God معناها وحوي صماري في سنة دقنيتي قدم بي إلهي وكسينا العرضة ما كانتين مرع علمة كثمي سنين ما لعنا إن واحد بلالس كبير إن عنا وبالسين معها قيل لما جير صوى المرع أشراف ملائهين من كست وصومر يا سخنمه من كست فساد وصومر لكن إلهي محمد يجعلها يعني كل ابن آدم خطاؤون وقيل خطاؤون التوابون كل ابن من آدم وقال دميسين لكن وحاقوفي عن كو توبت كينا إلهي أنا ربي ولي عبد الغادر كي كينا أبدأ وما سنتهي بابو سلاة وفرح سنة أنا ماشي عصام مغدادة وفرح سنة أنا آدي thank you غير كسماي أطلنا سلام قال إيه قال سي ما دام عن صاحب الله وينك داونا إشارات.